الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شان حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. ضرب کسی کے نام کی دل پہ یوں ہی لگائے جا۔ ضرب کسی کے نام کی دل پہ یوں ہی لگائے جا، گو نہ ملے جواب کچھ، در یوں ہی کھٹ کھٹائے جائے۔ گو نہ ملے جواب کچھ، در یوں ہی کھٹ کھٹائے جائے۔ کھولے وہ یا نہ کھولے در، کھولے وہ یا نہ کھولے در، اس پہ ہو کیوں تیری نظر؟ کھولے وہ یا نہ کھولے در، اس پہ ہو کیوں تیری نظر؟ تو تو بس اپنا کام کر، تو تو بس اپنا کام کر، یعنی صدا لگائے جا۔ تو تو بس اپنا کام کر، یعنی صدا لگائے جا۔ بزرگان محترم، برادران عزیز، خداوند ذوالجلال بے حد بے انتہا احسان ایں کہ آئی ءَ مارا اے مبارکیں شپ پدا نصیب کت اور رمضان المبارک ءِ پیمیں مقدسیں ماہے ءِ روچگ ءِ دارگ ءِ اللہ مارا شمارا توفیق بخشت۔ عزیز محترم، مارا شمارا اے نعمت ءِ ہرچند ما شکر ادا بکنیں پروردگار ذوالجلال ءِ، یقین بزانے ما اللہ ءِ شکر ءَ را ادا کت نہ کنیں کہ خداوند ذوالجلال ءَ مارا شمارا پدا اے سعادت نصیب کو اور مرچی ما شما پدا آئی لوگا نشتہ جمع بیتگیں، آئی یاد کنگے واسطہ۔ یقین بزانے کہ مئے شمئے اشی توکا ہچ دخل نیستی، ہمائی نظر رحمت اور ہمائی کرم نتیجہ۔ ما و شما اگر اللہ یاد کنیں، نمازے وانیں، روچگے داریں، بیداری کنیں، شبخیزی کنیں، اے چیزے کہ اگر ما کنیں تو آ واجہ مرضی ہمیشے کہ بیائے منی گورا، مارا کشان کن کیاری کاری، قدم یہ اٹھتے نہیں ہیں، اٹھائے جاتے ہیں۔ ما پاداں چست کنان پیداگ نے، زبردستی یکے مارا کشان کتا آرتگے، پرچا لوٹیتگے قیامت روچا مو اتی بندیانی گوما مزنیں انعام و اکرامی معاملہ بکن۔ عزیز محترم، مرچیگیں شپ چی شپے؟ مرچیگیں شپ کجا شپے؟ چو تو رمضان المبارک ہر شپ وتی جاگہا نہایت قیمتی شپ انت۔ رمضان المبارک ہر لمحہ اور ہر ساعت کہ استی وتی جاگہ باز قیمتی آں، لیکن رمضان المبارک اے شپ، اے شپ صرف امت محمد ءَ را نصیب بیتا، گوستگیں تمامیں نبیانی یک امتی ءَ اے شپ نصیب نہ بیتا۔ معمولی خبرے نہیں۔ 1,24,000 نبی دنیا ءِ توکا گوستا۔ مزنیں مزنیں اولو العزمیں و لاڈکیں نبی بھی خدا ءِ گوستگن، لیکن اے ڈولیں شپ یک نبی امت ءَ را خدایا نصیب نہ کتا۔ اگر اے شپ نصیب کتگی تو اللہ مئے نبی برکتا چی مارا شمارا نصیب کتا۔ اے شپ ءِ توکا کجا اہمیں ہبر واقع بیتگاں یا کجا اہمیں ہبر واقع بینت؟ اے سورت ءِ توکا پروردگار ذوالجلال کہ سورہ قدر گوشن اشیارا، اشی توکا اللہ ہمیں چیز ذکر اور بیان فرمائتا۔ لیکن اے ہبرا را فراموش مکنے شما کہ تا وقت تک کہ قلب توکا، دل توکا عقیدت مبی، محبت مبی، اخلاص مبی، آ وقت تک کہ استے مردم پورا صحیح طریقے سرا اللہ رحمتاں چی فیضیاب بیت نہ کنت۔ ہمینچو مئے گو شمئے عقیدت بیتیں، ہمینچو محبت بیتیں، ہمینچو اخلاص بیتیں، ہمینچو اخلاص دامن مئے کشادہ اور پراہ بیتیں، ہمینچو مئے حصہ توکا اللہ فیض و رحمت بینت۔ اور اے تمامیں نعمت ہنچو کہ من عرض کو شمارا، اے مارا نصیب بیتگاں یک واجہی برکتا چے کہ نام نامی اور اسم گرامی آئی محمد صلی اللہ علیہ وسلم۔ لہذا حق ہمشیں کہ ما احسان فراموش مبیں، ما وتی نبی آرا محبتا وتی دل توکا چراغ آئی گا روشن بکنیں۔ اور منی زبانا چہ ہر گاہ اور ہر آن کہ وقتے کہ شما حضور ناما را بشکنتاں، تقاضائے محبت ہمشیں کہ ما بگوشیں صلی اللہ علیہ وسلم۔ عزیزان محترم، یک برے یک بینگ مگسکے حضور خدمت حاضر بی۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم بینگ مگسکا را کہ چارت، حضور آئیا را یک سوالے جست کو۔ گوشی، اے بینگ مگسک، منا جواب بدے کہ تو اے شیرینیں بینگا چتو اڈ کنے؟ تئی جندا را مچار، تئی ہما شیرینیں و لذیذیں بینگا را بچار کہ تو اڈ کنے کہ اللہ تئی ہمے بینگے نام سرا، تئی نام سرا، تئی جندے نام سرا پروردگار ذوالجلال قرآن توکا سورتی نازل کتا، سورۃ النحل۔ نحل گوشاں بینگ مگسکا را۔ یک سورتی اللہ قرآن توکا تئی نام سرا نازل کتا اور آئی توکا ہمے بینگ تعریف کتے کہ فیہ شفاء للناس، کہ اے بینگ توکا مردمانی ہر مرض علاج ما ایر کتا۔ چون شیرینیں چیزے، نی اے بینگ مگس تو منا جواب بدے کہ تو اشیارا شما چہ پیما اے بینگا اڈ کنگا؟ آئی عرض کو کہ اے اللہ حبیب، تئی سرا ہزارانی درود و ہزارانی سلام۔ من چے اور منی کمال چے؟ اے یا اللہ مہربانی یا تئی نور شہم۔ سبحان اللہ۔ نہ منا نہ منی کمال۔ ما صحبانی سرا وتی جماعتا زیر بال کنان ء ریں باغانی توکا قسم قسم پل اودا، گلابیں، چمیلی ئیں، یاسمین ئیں، قسم قسم پل انت۔ ما ہمے پلانی سرا نندیں، اشانی رسانا چوسیں۔ ہرچی کہ اشانی توکا رس مانے، ما اش چوسیں۔ وتی ہردکیں لاپ توکا مانش کنیں۔ اور پدا ہمے چوستگیں رسانا کاریں وتی ہما کدوک، ہما لوگ، ہما نگنک کہ ما اڈ کتا، ہمائی توکا پدا ما اشاں شانیں۔ بس ہمشی نام بینگ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کو کہ منی سمجھا نہ، اے چیزانی نام کہ تو گرے کہ گلاب پل رسیں، یاسمین پل رسیں، چمیلی پل رسیں، اشانی رس و زہر ایں، شیرکن و نہ ایں۔ اشانی رس کہ استیں شیرکن و نہ ایں۔ اے تلخ ایں۔ اے تلخیں چیز چتو کہتی شیرکن بی؟ تلخیں چیز تلخ بیگ لوٹی، شیرکن چتو بی؟ اے منی سمجھا نہ۔ گوشی واجہ، من و پیسرا گو کہ نہ، منی کمال اشی توکا نے، فضل خدائیگی اور نور شہم تئی۔ گوشی چی پیم آخر؟ تشریح بکا۔ گوشی تشریح بکنا؟ گوشی ہو۔ گفت چون خانے مبر احمد درود، گفت چون خانے مبر احمد درود، می شود شیرین و تلخی را ربود، می شود شیرین و تلخی را ربود۔ جواب دات، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نہ منی لاپ توکا شکر مانے، نہ منی دپ توکا شکر مانے۔ بلکہ ہبر اشے کہ وقتے کہ ما گلشن توکا، گلستان توکا، باغ توکا پلانی رسانا کہ چوسیں، لاپ توکا وتیگا ہمے رسانا جاگہ دیں، اودا چے کہ ما بال کنیں دیم پہ وتی کدوکاں ریں، راہ ما تئی سرا درود وانیں۔ راہا ما تئی سرا درود وانانی دکائیں وتی کدوکاں رسیں۔ ہمے تلخیں چیز بہ تئی درود وانگ ءِ برکتا چہ شیرین بی۔ گفت چون خوان بر احمد درود، می‌شود شیرین و تلخی را ربود۔ سبحان اللہ۔ درود پاک ءِ برکتا چی پلانی تلخیں رس کہ استاں، ارک کہ استیں، درود ءِ برکتا چی وقتی شیرین بینتیں۔ تو ما گنہگار پرچی امیدوار مبیں اے ہبرے کہ ما ہم درود ءِ برکتا چی وتی محبوبیں رسولے گا اور محبت ءِ برکتا چی وتی محبوبیں نبیے گا۔ تو مئے ہمے عمل کہ تلخاں و برکت محبت رسولا چی ہمے تلخیں عمل قیامت روچا مارا شیرین بہ بگندگ جان۔ شدت جاں کنی ہو جب نزع کی جب ہو کشمکش، شدت جاں کنی ہو جب نزع کی جب ہو کشمکش، ورد زباں ہو یا خدا، ورد زباں ہو یا خدا، صلی علی محمد، صلی علی محمد، صلی علی محمد، صلی علی محمد، صلی علی محمد۔ عزیز محترم، ہمے واسطہ من شمئے خدمتا عرض کو کہ تا وقت تک کہ دل توکا محبت مبی، عقیدت مبی، احترام مبی، عزیزان محترم کہ استیں ما کما حقہ کہ استیں چشیں مجلساں چی فیضیاب بیت نہ کنیں۔ نی گوش دارے اللہ تعالی اے شپ فضیلت توکا چی فرمان کنتے، فرمائنی، انا انزلناہ فی لیلۃ القدر۔ اللہ تعالی فرمائنی تے کہ من شب قدرا وتی مقدسیں قرآن نازل کتا۔ قرآن نسخہ شفا، قرآن ہما کتابیں کہ قرآن مقدس رودا را سہر کاں، تلخا را شیرین کاں، گمراہانا ہدایت نصیب کاں۔ قرآن اللہ کلام۔ فرمائنیتے کہ من ای نور ہدایتا را نازل کتا بندگان ہدایت، وتی بندیانی ہدایت واسطہ شب قدر توکا۔ خداوند ذوالجلال پرچی ظاہر نکو کہ من فلاں تاریخا نازل کتا؟ آئی توکا حکمت اور مصلحت است۔ اللہ تبارک و تعالی چند چیز ہنچی ہستاں کہ خدایا پوشیدہ کتگاں، مصلحت آئی توکا ہست۔ مثلاً خداوند ذوالجلال اسم اعظم وتی چیر داتا، بہ اے واسطہ تاکہ منی تمامیں نامانی عزتا بکننت منی بندہ۔ اور ہمیں پیما خداوند ذوالجلال صلاۃ وسطی ءَ را ظاہر نہ کتا، درمیانہ نماز۔ فرمائنیتے، حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی۔ اللہ فرمائنیتے، تمامیں نمازانی حفاظت بکنے، لیکن مخصوص طور سرا بالخصوص ہما نماز حفاظت بکنے کہ بچے نماز۔ بچے نماز کجام؟ ظاہر نہ کو کہ بچے نماز کجام۔ اے واسطہ ظاہر نہ کو تاکہ شما ہر یک نمازی ہمیں بسمجھے شاید بچے نماز ہمیشی، تاکہ پنچیں نمازانی شما حفاظت بکنے۔ ہمیں پیما پروردگار ذوالجلال موت وقت ءَ را بھی پوشیدہ کو۔ کس ءَ را اے تاریخ سوج نہ دا کہ تو کدی مرے۔ پرچی؟ بہ اے واسطہ تاکہ انسان ہمیشہ موت ءِ خطرہ ءَ را محسوس بکاں کہ من بلکہ مرچی مراں، ہنی مراں، باندا مراں، فوراً وتی موت ءِ خطرہ پیش نظر بہ بی اور آئی ہر قدمے کہ چست بیتی سوچ سمجھ سر چست بکاں۔ اگر آئی را معلوم بہ بی کہ من 50 سال رند میراں، گوشی کہ انی ہری اسپی وقتی، وقتی کہ موت نزدیک بی گڑا چاراں، گڑا دیکھا جائے۔ چیر داتا اللہ موت ہمے واسطہ۔ یک برے خلیفہ ہارون الرشید، خلیفہ بغداد ایں، شپا وپسی یک وابے گندی بیمناکیں، ترسی، پچ لرزی وابا چی۔ سجے شپا وابے نہ داں، انتظار کا صوبے۔ صوب بیتے، امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ را لوٹائیں کہ من یک چشیں وابے دیتا، اشی تعبیر چی کہ چی واب دیتا تو؟ گوشی من واب دیتا ملک الموت آرا۔ ملک الموت منی دیما ظاہر بی اور ظاہر کتی اور گوشتی من ملک الموت آں۔ ما آئی را جست کو کہ شرے کہ تو منا ملاقات کو، نی ما یک سوالے ترا جست کناں، تو بگوش کہ من کدی مراں۔ تو بگوش کہ نی من کدی مراں، منی موت کدی بیتے، تاریخ منی کدی گی موت ہے۔ تو آئی زبان گوما منا ہچ نہ کو، وتی پنچیں لنککی چو ہور کو منا پی داشتاں چو، یعنی پنچ۔ نی ہما ایں کہ من تڑپگا ایں، باریں 5 کلاکا رند ما مراں، باریں 5 روچا رند ما مراں، باریں 5 ہفتگا رند ما مراں، باریں 5 ماہا رند ما مراں یا 5 سالا رند ما مراں، ما ہما ایں کہ نہ منی دل نان کئے، نہ آپ کئے، ما ہمشیں تڑپگا ایں، ما دلا گوشاں ما جست ما کتی شرتر۔ نی تو منا اشی تعبیر سوج بدے۔ امام صاحب کندگا لگے، گوشتی کہ ترسگ نہ لوٹی۔ آ بیچارے ملک الموتا ترا یک صافیں مسئلہ ہی سمجھائیں تا۔ یہ ترسگی گپے نہیں، گوشی ترسگ نہیں۔ منی سوال جواب پنچ لنککی پی داشتا۔ گوشی آئی پنچ لنکک پی داشتا، صحیح پی داشتگی۔ دراصل آئی اے گوشتا ترارا کہ تو منا چما پنچیں سوالاں چی یک سوالی جست کتا کہ آئی را خدا ہا چی بغیر دیگہ کس نہ زان۔ سبحان۔ تو منا چما پنچیں سوالاں چی یک سوالی جست کتا کہ آ پنچینانا کس نہ زان، من بھی نہ زانانی سوائے خدایا، لہذا من چطور بگوشاں کہ تو کدی مرے؟ سبحان اللہ۔ ان اللہ عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام۔ قرآن پاک توکا اللہ فرمائنی کہ پنچ چیزاں آیانا کس نہ زان بغیر منی۔ یکی قیامت، کس نہ زانتے کہ قیامت کجا تاریخ بی۔ اور دومی شے کہ اشیارا بھی کس نہ زانتے کہ مات لاپے توکا چک بچکی یا جنکی، چک ہستیں یا نیستیں۔ سیمی اے ہبرا بھی کس نہ زانتے کہ ہور کدی کہتے، پیشین گوئی کنا مرچی گرند گروک بھی ہور بھی اور جمبر نام نیست۔ اشیارا سوائے خدا، اللہ فرمائنی منا چی بغیر کس نہ زان۔ جمبر کایاں اوشتاں، ہو یک قطرے ہی نہ گوارنتے، حیراناں مردم۔ ہور کدی بھی کس نہ زان فرمائنی۔ اور فرمائنی تے کہ اے کسا را معلوم نہیں کہ باندا چی بی۔ باندا چی بی، آئی را کس نہ زان کہ باندا منی گوما چی بی، من در کایاں، باریں چی حال بی، چونیں واقعات کئے، چونیں حادثات کئے، کس نہ زان۔ باندگی گپا مرچی کس نہ زان۔ اور اشیارا ہم کس نہ زانتے کہ من کجا مراں اور کدی مراں۔ کجا مراں اور کدی مراں، اشیارا ہم کس نہ زانتے۔ تو ای ہما پنچیں چیزاں کہ اللہ فرمائنی کہ اشیا منا چی بغیر کس نہ زان۔ تو ملک الموت بیچارگا وتی عاجزی بیان کتگا کہ ای بابا منی ہوپی ابرے نے، من چطور بھی بگشاں کہ تو پنا روچا مرے۔ نی خلیفہ ہارون رشید دل وتی جاگہ ہات، بیچارگا انچشا کہ نہ آپی نہ تامی گت۔ تو خداوند ذوالجلال موت آرا پوشیدہ اے واسطہ داشتا کہ تاکہ مردم کہ استے دنیا بھی اللہ چلائنگی ہیں اور پدا مردمانا تاکہ ہمیشہ یہ خطرہ بہ بی کہ بلکہ ما ہنی مراں تو آ وتی موت تیاری بکاں اور اللہ طرفا نزدیک بیگ تیاری بکن۔ تو ہمیں پیما خداوند ذوالجلال لیلۃ القدر را پوشیدہ اے واسطہ داشتگے تاکہ ہر شپا بندہ ہر شپ قدر را جاہ بیاریتے کہ ممکن ہے کہ شپ قدر ہمشی۔ ہر شپا را تاکہ ضائع مکنتے، آئی قدر را جاہ بیاریتے۔ عزیزان محترم، لیکن چونکہ وہدگی مردم عالی ہمت بیتگاں، جوان ہمت بیتگاں، آیاں عبادت شوق بیتا، آیاں محنت کتا بیتا، لیکن ما شما بالکل کمزوریں امتے۔ پمشکا مئے واسطہ اللہ رب العزت شریعت توکا بھی سہولت مارا داتگے، دین توکا بھی مارا سہولت داتگے، آسانی مئے واسطہ کتگے۔ صرف شرط ہمیشیں کہ ما شما کہ ہستیں کمکی ہمیں آسانی چیزانی سرا بھی اگر عمل بکنیں۔ بہرحال عزیزان محترم، نی نشانی اے بیان کتے اللہ رب العزت ءَ کہ ما شب قدر ہمائیں کہ ما قرآن نازل کتا۔ نی قرآن کدی نازل بیتا؟ 12 ماہ توکا قرآن اللہ کجا ماہ توکا نازل کتا؟ تو آئی را اللہ دگہ جاگے فرمائنی، شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان۔ اللہ تعالی فرمائنیتے کہ من قرآن ءَ را رمضان ماہ نازل کتا۔ رمضان ماہ تو معلوم بی کہ شب قدر رمضان ماہ ہے۔ اے ماہ توکا شب قدر ہے۔ عزیز محترم، رمضان چونیں ماہے، مارا شمارا ایشی قدر معلوم نہ۔ اولی شپا کہ وقتی کہ رمضان نوک کہ پر بیتا، معلوم چی بیتا؟ ان الجنۃ لتجدد وتزین من الحول الی الحول لدخول شہر رمضان۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنیتے کہ اللہ رب العزت جنت ءَ را سال سال سرا سمبہینی تیار کنت، سال سال سرا سمبہینی تیار کنتے، اور آ کدی تیار کنتے؟ رمضان نوک کہ پر بیتے اللہ جنت ءَ را سمبہینی۔ فإذا كان أول ليلة من شهر رمضان هبت ريح من تحت العرش۔ اولی شپ کہ رمضان نوک پر بیتے، اللہ عرش چیرا چی یک سردیں گواتے کشی بہ جنت سرا۔ اے گوات کہ جنت حورانا کہ لگیتی تو حور حیران بیاں، گوشنتے، فقالت الحور العين لخازن الجنة يا رضوان ما هذه الليلة۔ جنت داروغا رضوان ءَ را حوران جنت جست کننتے کہ اے رضوان، مرچی زانا چی شپے کہ مرچی چشیں رحمت گوات کشگے؟ یا رب چی شب است امشب، یا رب چی شب است امشب، کہ ز یار پیام آمد، کہ ز یار پیام آمد، زاں جاد عبیر افشاں، زاں جاد عبیر افشاں، بوئے بہ مشام آمد، بوئے بہ مشام آمد۔ داروغہ جنت جواب دنتے، یا خیرات الجنان، هذه اول لیلة من شہر رمضان۔ اے حوران جنت، معلوم بہ بی شمارا کہ مرچی رمضان اولی شپیں، مرچی نوک پر بیتا اور اللہ رحمتانی گوات شروع بیتگن۔ عزیزان محترم، ہر مردمے کہ رمضان ماہ پورا روچگ بداری، سستی مکاں، آ مرچی اشی قدرا نزاں، لیکن وقتی کہ قیامتا قبرا چی چست بیتی، اشی قدرا ایرا ہمودا معلوم بی۔ حضور فرمائنیتے، ان الصائمین یخرجون من قبورهم یعرفون بریح افواہہم۔ روزہ داریں مردم قیامت روچا وقتی کہ قبراں چہ وتی پاد کاینتے، تمام محشر مردم اشاں پجا کارنتے کہ روزہ دار بیتگاں، چہ پیم پجا کارنتے، اشانی دپا چہ خوشبو در کئیتے۔ بریح افواہہم۔ پرچے کہ رسول اللہ حدیثے، حضور فرمان کنتے، ولخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک۔ حضور فرمان کنتے کہ روزہ دار کہ سجیں روچا ہچ نہ وارتے، معدہ آئی خالی بیتے، خالی معدہ وجہ چی دپا چی بیگاہ وقت یک قسم بدبوئے پیدا بیتے، لیکن اے بدبو اللہ اے قدر دوستیں، خدایا اے قدر پسندیں کہ مسک و زباد بھی خدایا چو دوست نہیں، چو ہمیں بدبو کہ روزہ دار دپا چی درکے۔ ولخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک۔ حضرت موسیٰ علیہ السلام اللہ رب العزت بارگاہ عرض کو کہ من کتابے بدے، امت واسطہ من کتابے بدے۔ اللہ فرمان کو، بیا یک ماہے کوہ طور سرا چلہ بکش، من ترا کتاب تورات دیاں۔ حضرت موسیٰ علیہ السلام کوہ طور سرا شو، ماہے آئی چلہ کشت، روچا روچگ، شپا عبادت، روچا روچگ، شپا عبادت۔ نی وقتے کہ سیمی روچ کہ بی، نی حضرت موسیٰ علیہ السلام ءَ گو کہ باندا نی خدائے ملاقات، منا کتاب تورات رسی، اچھے نی من وتی دپارا صفا بکناں شریا، زرتے مسواکے، دنتان منتانی صفا کتاں، زبان مبانی ککرتاں کہ ہمیں بو مو بلے درکایاں برواں۔ صاف کتنتی، انتظار بی۔ اللہ تعالی فرمان کو، اے حضرت موسیٰ، ما 30 روچا ترا نادینت پہ ہمیں بوئے واسطہ، من گو من ترا کتاب تورات دے، اے بو تو گار کو، تو جرمانہ دگہ 10 روچا بنند، دگہ 10 روچا بنند۔ تاکہ اے بو پدا واپس بیتی، نی من ترا کتاب تورات دیں۔ 30 روچے جاگہ 40 روچ بیتن حضرت موسیٰ علیہ السلام۔ ولخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک۔ مسک بوا چی بھی اللہ گورا ہمیں خالی معدہ وجہ چی کہ دپا روزہ دارے گا کم بو کہتی، آ خدا گورا مسک بوا چی انگ وشبودار کرے۔ تو عزیزان محترم، اندازہ بکنے ما و شما، مارا شمارا اللہ بہ مئے نبی برکتا چی چونیں مبارکیں ماہے نصیب کو۔ اے ما اشی لائق نہ تھی، ما اشی لائق نہ تھی، لیکن دراصل اے صدقہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ عزیزان محترم، رمضان سئے حصہ کتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یکی اول رمضان، یکی اوسط رمضان، یکی آخر رمضان۔ اول رمضان یعنی اولی دہیں روچ، اوسط رمضان یعنی بیچ دہیں روچ، آخر رمضان آخری دہیں روچ۔ ما شما ہمیں آخری روچانی توکیں، آ دوئیں ما گوازینتگن۔ اولی رحمتیں، دومی بخششیں، مغفرتیں، اور سیمی کہ اشی توکا ما شما گوزگائیں، زانے اے چی ایں؟ عتق من النار۔ ہنی دگہ ہچ نہیں ہبر، روزہ دار واسطہ پرچی بنائینگ بیگیں کہ نبشتہ بی فلان ابن فلان جہنما چی آزاد، فلان ابن فلان جہنما چی آزاد۔ عزیزان محترم، شکر ادا کنگ لوٹی اللہ تعالی مارا شمارا کہ اللہ تبارک و تعالی رمضان روچگ دارگے مارا توفیق بخشت، شپا تراویح وانگے مارا توفیق بخشتے، اور مرچی ما امید کشیں کہ اللہ مارا جہنما چی آزاد کنت۔ عزیزان محترم، ما زانیں کہ ما روچگ کجا و ما کجا، نماز کجا و ما کجا، ما چونیں نماز ونتگاں، ما چونیں روچگ داشتگاں، آیانا ما زانیں، لیکن اے آئی مہربانی، اے آئی کرم۔ عزیزان محترم، مرچیگیں شپ خصوصی طور سرا مارا دئیگ بیتا اور اعلان کنگ بیتا کہ اے منی بندہ، اگر تو گوستگیں روچانی توکا چیزے سستی اور کاہلی اور کوتاہی کتا، تو مرچیگیں شپے توکا آئی تلافی بکن، آئی جبر نقصان بکن۔ خداوند ذوالجلال دروازگے دپا مسیتے گا دربان نہ اوشتاتا، دروازہ پان نہ اوشتاتا کہ ہر مردمے کہتی آئی را بوشتارینی کہ ترا پاس گون نے، گون نے، ترا مکلاں یا نیلاں۔ نہ، دروازگ پچ۔ اور اعلان بئیگیں خدائے طرفا چی، اگر گوش پچ بباں تو مردم اشکنتیں۔ اللہ طرفا چی اعلان بئیگیں چی، ہر کہ خواہد گو بیاؤ، ہر کہ خواہد گو برو، ہر کہ خواہد گو بیاؤ، ہر کہ خواہد گو برو، دار و گیر و حاجب و درباں دری درگاہ نیست۔ اعلان بیگے کہ ہرچی کئیت منی تیلانک نہ دیاں، واپس نہ کناں، کسی نئیت منی منت نہ کناں۔ ہرچی کئیتی ما آئی تیلانک نہ دیاں، دستا دلا نہ جنانی کہ برو پرچی اتکگے۔ او کسی نئیتی منی منت نہ کناں، نیارانے منی دروازگے دپا، من پٹیوال و چوکیدار نہ اوشتارینتا، دروازگ منی پچیں، خوش نصیب کاینتی، بد نصیب محروم بینتی۔ یک برے عزیز محترم، یک یہودیہ گوں یک خدا اللہ والا مسلمانی گوما بحث کو۔ یہودیہ گو منی دین سچا، مسلمانہ گو منی دین حق۔ اشیا دلیل دا، آئیا دلیل دا، اشیا دلیل دا، آئیا دلیل دا، دلیلانی سرا یکیا دگریا را قائل کت نہ کو۔ نتیجہ چی درت؟ گوشی بیا اے ہبر بئے نئیں۔ یہودیا گو من ادا آس روک کناں۔ من تو ہر دو وتی دستانا آس توکا مان بکنی۔ اگر منی دست ستک تو منی دین غلط، اگر تئی دست ستک تئی دین غلط۔ ہرچی دست سچیتیں آئی دین غلط۔ مسلمانا گو منا قبول ہے، آئی دل و نہ جا، گوشی کہ منی دین و سچا ہے، منی دست کدی نہ سچی۔ بلے گوشی چو مبی کہ من وتی دستا مان بکناں، دست منی نہ سچی، یہودی باری کئے گڑا مانے مکاں، اڑی بکاں۔ گوشی بچار چو نہ بی، من تی دستارا وتی دست پنجگے توکا زیراں، نی ہر دو ہور اشرا آسے توکا روی داریں، گڑا ترا خبر کپی کہ بارے تی سچی نہ سچی۔ آئیا گو کم کی ترس تی، بلے گوشی ہاں شر، شر۔ آس بن بی نی، آس ہنچوشے کہ نزدیکا وتا نیلی۔ اشیا گو بیا، گوشی ہو کایاں، بیا گوشی نی کایاں چی؟ بیا۔ نزدیک آرتی۔ گپتی دستارا الکاپتی پنجگے گوما داشتی۔ گوشی گڑا نی ہرو برو می شرط لوٹی، گوشی ہو شرطی نہ تو شرط۔ تو دیگہ ڈولا و نہ من نے۔ برت آسے توکا داشتی، نہ یہودی دست ست، نہ مسلمان دست ست۔ مسلمان فکر مند، ولی اللہ یا بزرگی فکر مند بی، ہیچ فیصلہ پدا بھی نبی ہوا۔ فیصلہ و پدا بھی نبی۔ شپا شو وقت دعا کو، اے اللہ، منی و دست نہ ست، من و حق کے سرا تو، بلے ای شومے دست چیا نہ ست؟ عزیزان محترم، شپا اشیارا واب توکا ہاتف آواز دنتی کہ اے منی بندہ، تی غلطی ہمیشہ کہ تو اشی دست وتی دست توکا کو۔ تئی دست و ای واسطہ آسا نہ سوت کہ تو حقی مذہب سرا اتے، لیکن آئی دست نہ سوت کا تئی دست برکت آچ۔ آئی دست نہ سوت کا تئی دست برکت آچی۔ اگر تو اشی دست مگتینے تے تو بچارتی آچی حال رستگا۔ عزیز محترم، یاد بکنے، ای دین اور ای قرآن اور ای نبی، اللہ رب العزت مزنی نعمت مارا داتگ۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم یک صحابی حضرت انس ابن مالک گورا چیزی مہمان اتکا۔ حضرت انس ابن مالک ہما شخصی کہ آئی رسول اللہ 10 سال مدینہ توکا خدمت کتا بیتا اور حضور اشی واسطہ دعا لوٹتا بیتا۔ خدا اشی عمر بھی مزن کتا، اشرا اولاد بھی باز داتا۔ مہمان اتکا، ورگ ٹیم بی، خادم آرا گوشتے کہ بیا دسترخوان پچ کن۔ دسترخوان پچ کنگ بی، دسترخوان میلہ ات، چرپناک ات۔ گوشتی، او خادم، چی جی واجہ؟ شی دسترخوان، میلہ دسترخوان تو آرتا، برو اشی صاف کن بیا۔ مہمان دلا گوشاں، ما وا ہمشی 2 کلاک انتظار کتا، نوکی ورگ تیار بیتگا، نی ورگ شی بیاری، برو اشی دسترخوان بشور، نی بشودی تے، تاپے بدار، ہشک بی بی، نی نانی چنڈے مارا برسی۔ خیر بلے چش نہ کو۔ آئی گو، ہاو واجہ، انی صاف کنانی۔ شت دیم پہ دیما ہما تندورا کہ نانش پتکا، ای توکا آس مان۔ اشیا ہمیں دسترخوان زورت و تندور توکا دور دات۔ اے مہمان گو کہ ایشی زن نش کو، ای و سوت کی، آئی گو شودے، نہ گوشتی سوچی۔ کمو 5 منٹا چہ رند پر دست مان کو، پر دسترخوان کشتی، چل مل شتگاں، اسپیتے ستکا نہ، بلکہ شودگ بیتا، گوشے تندور دوبی بیتا۔ نی دسترخوان پچ بی، ورگ ایر بیتا، مہماناں گوشی ورگ، گوشی مئے ورگ ایر دی دل نے، مئے مغز چکرگے، اے قصہ چی؟ اے چی اسراری ابرے تو مارا ہمیشی را سمجھائیں، مئے ورگ دل ہاک کہتی، اے چمانی دیما مئیگا تندور توکا ایشیا دور دات و کشتی گد نہ ست و صفا بی۔ لگے کندگا، گوشی شما ہمے ہبر حیرانی و حیرانی ہبرے نے۔ اے دسترخوان ہمائیں کہ واجہ ہر وھدی کہ منی ورا نان وارتا گڑا ہمے دسترخوان دست پاک۔ حضور دست اشیارا لگتگا، اے دنیا آسی اگر جہنم توکا دور دیے نہ سوچی۔ نسبت گوں رسول اللہ گوما مضبوط بہ بی، تعلق گوں رسول اللہ گوما مضبوط بہ بی، آتش دوزخ چی؟ ہچ۔ بوان درود شریف آرا وتی محبوب رسول۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ مرحبا، صل علی ہستم ثنا خوان رسول، صد سلام من بہ جسم پاک بر جان رسول۔ اے صبا، اے پیک مشتاقاں بہ درگاہ نبی، گوں سلام دست بستہ پیش ایوان رسول۔ اے بلبلان گوشہ گلزار احمدی، صلوا علی محمد و آل محمد۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ عزیزان محترم، مرچی رمضان ماہ وقتے کہ دنیا ءِ مردم روچگ نہ بیتگاں اور شما وتی خشکیں لنٹانی گوما دل داشتہ بیتا، نہ نان وارتا نہ آپ وارتا، اللہ ءِ حکم تعمیل کتا۔ عزیزان محترم، قیامت روچا اللہ رب العزت عرش سائگ چیرا فرشتیانا حکم دنتے کہ اے منی تشنہ لب و شدیکیں روزے دارانا مردم حساب دئیگا، ایشاں جنت نام میوہ بوارینتا۔ شمارا پیسرا اودا کہ استیں آپ وارینگ بی، فروٹ و میوہ وارینگ بی۔ جست کننتے کہ ایشاں ای ودی دنیا دنیگا حساب توکا ایشانی خوراک کے بندوبست۔ گوشی ہما مردم دنیا وارتا بیتا، ایشانی لنٹ خشک بیتگا، ایشان روچگ داشتا بیتا۔ مزنیں عزت اور احترام ادرو برکت جناب محمد رسول اللہ مارا نصیب بیتا، عزیز محترم۔ لہذا وتی تعلقا را گوں رسول اللہ گوما مضبوط بکنت۔ اے پنکھا ہلگ انت، اے ٹیوب لائٹ ہلگ انت، اے لاؤڈ اسپیکر چالو انت، تمام چیز تی برابر انت، بلے اگر کمکے پاور ہاؤس ءَ چہ کنکشن تارے بسدی، نہ پنکھا کار کا، نہ ٹیوب لائٹ کار کا، نہ تی لاؤڈ اسپیکر کار کا، اے درو تہار بی۔ چیا؟ آ کنکشن اودا چہ سستا۔ کنکشن گوں خدا، رسول گوما، رسول ذریعہ چہ کنکشن خدا تک رو رسی۔ گڑا ما شما روشن ایں، مئے درستیں کار برابر ایں۔ ہمے تعلق ءَ وتی رسول گوما قائم بکنتا، وتی گا مضبوطی سرا۔ اور اے تعلق وقتی کہ قائم بیتے تو انسان دل توکا رسول عشق پیدا بیتے، رسول محبت پیدا بیتے۔ اور وقتی کہ رسول محبت دل توکا پیدا بیتے تو رسول بھی آئی گوما محبت کرتے۔ بغداد توکا یک وزیر ہستا، نام تی عبدالرحیم برعی، وزیر حکومت کنگا، بادشاہ وقت خلیفہ بغداد وزیر عبدالرحیم۔ لیکن اے اللہ بندہ یک عادتی، یک وردے وتی جانا بیتا کہ ہر ودی کہ وپسگا شتا دزمازی گتا، وپسگا چی پیسر 100 برا رسول اللہ سرا درود شریف ونتگی نی وپتا۔ 100 برا درود شریف ونتا نی وپتا۔ ہچ بر قضا نہ کتی۔ اور حضور حدیث وقتی کہ یک مردم منی سر درود وانیتی تو فرشتہ ہمیں درودانا احترام گوما کارا منا کہ واجہ ای فلان ابن فلانا تحفہ دیم دات۔ تو حضور انور صلی اللہ علیہ وسلم وقتی کہ دی کہ اے بیچارگ ہر شپ منی واسطہ درود دیم دیگیں، تو یک شپی مہربانی کتی ایشی سرا کہ حضور ایشی واب آت۔ دیدار نصیب بی محمد الرسول اللہ۔ سبحان اللہ۔ نی اے شخصا پیسرا و ندیستگا عاشق رسول ات۔ نی کہ وقتی چہرہ انور رسول اللہ را کہ دیستی، ہزار جان عاشق و قربان بی۔ گوشتی نی ما ادا نننداں، من رواں مدینہ۔ من رواں حضور قبر پاکا زیارت کناں، روضہ پاکا زیارت کناں۔ حج موسم ات، حاجیانی قافلہ تیار بی۔ آ زمانہ ہوائی جہاز و میل وغیرہ اے نیست، سفر باز تکلیف اتاں۔ قافلہ شتگے تا سہ سہ چار چار ماہ رند رستہ بیتگاں، منزل پہ منزل شتگاں۔ تو قافلہ تیار بی، عبدالرحیم آ گوشت کہ ما ہم کائیں گوں، ہمراہ بیتاں۔ منزل پہ منزل روانہ اور ایشی چمانی ارس رچگا۔ منزل دوست چون شود نزدیک، منزل دوست چون شود نزدیک، آتش شوق تیزتر گردد، آتش شوق تیزتر گردد۔ عزیزان محترم، قافلہ گوما روانے، کدی درود وانگئے، کدی نعت وانگئے، کدی ارس رچگا، کدی کندگئے۔ دیوانے عشق توکا رسول شوق کہ من ممراں کدی بی بی کہ من حضور گنبد سبزا را بگنداں۔ تمام قافلہ مردم اشی ہمیں حرکات و سکناتاں چارنتیں کہ سبحان اللہ، زیارت ہمیں برو رسول روضہ گا کہ چونے محبت اش دل توکا۔ عزیزان محترم، نی کہ نزدیکا رست منزل، اشی یک منزل دگہ پشکپتا، نی اشی فریاد چست بیت۔ گوشی منی دل منی جان فدائے محمد، منی دل منی جان فدائے محمد، منی دین و ایمان راہ محمد، منی دین و ایمان راہ محمد۔ درود و سلام ما بواں صبح و بیگاہ۔ درود و سلام بواں صبح و بیگاہ۔ ثنائے خدائے، ثنائے محمد۔ گنہگار ہم جنتا روت صابر، بکنتی اگر یک نگاہ محمد۔ ادا یک منزلے پشکپتا، اودا شریف مکہ، شریف گویا والی حجاز، شریف حاکم حجاز لوگا وتیگا وابیں، شپا وابا رسول اللہ پیداگیں۔ اے شریف، جی واجہ، جلدی پادا سوار بہ بے اسپا، روانہ بدے بہ بے عراق نیمگا چی قافلے پیداگیں بہ مدینہ آ۔ میل اے قافلے آرا کہ جلدی سرحدا داخل بباں برو، اور آئی توکا یک مردے ہستے نام عبدالرحیم۔ نامی ہستے مرد، نام عبدالرحیم، مردے ہستے نام عبدالرحیم۔ تمام قافلے آرا بگو اجازتیں بیائے مدینہ زیارتا، لیکن عبدالرحیم آرا پا بگو پاداں دو نہ کنے۔ اشیارا واپس بکا، اشیارا میل کہ مدینہ داخل بی، جلدی برو کہ رستگ نزدیکاں۔ شگو منی و پجہ نیارا، گوشی تو چو پجہ نیارے؟ آئی چہرے چی ظاہر ہے کہ آئی چم ارساں پر۔ اے جلدی جلدی حکم تعمیل کنت، روت سرحد او قافلے۔ بابا شمے توکا عبدالرحیم کئی نامی؟ اے سیدھا سادہ گوشی واجہ منی نامی۔ سمجھی کسانا منا باہری جانا رسی، چیزے ونڈے رسی۔ تو عبدالرحیم گوشی، او بوشت داتا، پولیسان گوشی، اشیارا بدار۔ قافلہ را گوشی، شما بروے سفر وتی جاری بدارے۔ اشیارا گوشتی تو واپس برو۔ کئے میری؟ نی عبدالرحیم میری۔ مزنیں تمنا، مزنیں ارمان، مزنیں شوق۔ چی قسمت تو دیکھیے کہ کہاں، ٹوٹی ہے کمند۔ قسمت تو دیکھیے کہ کہاں ٹوٹی ہے کمند۔ دو چار ہاتھ جب کہ لب بام رہ گیا۔ منی کمند کجا سست؟ من سر کپتگ اتوں، باقی صرف یک دستی بہ شاہارتے، من رستگ اتوں، منی کمند سست، من بنا کپتوں۔ قسمت تو دیکھیے کہ کہاں ٹوٹی ہے کمند۔ دو چار ہاتھ جب کہ لب بام رہ گیا۔ دست و پاداں کپیت شریف ءَ گا، گوشی، خدا را منی گناہ بگو، منی میار بگو، منی غلطی بگو، منی قصور بگو، من چے جرم کتا، چے خطا کتا کہ دنیا رو مدینہ اور منا اجازت نہیں۔ گوشی، بس منی مرضی، من ترا اجازت نہ دیاں، بس تو چی کنے، برو واپس۔ پرچا آ وت بھی نزاں کہ اے بزگا را چیا روکگ بیتا۔ چنانچہ عبدالرحیم آئی حالت خراب بی، گریوان گریوان واپس رو۔ ہر کسے کہ ایشی را گندیتی، آ ہم گریوگا لگی۔ ایشی بزگی ءَ چاری۔ ہر کس گوشی کہ شریف ءَ مزنیں ظلمے کتا کہ ایشی را واپس کتا۔ اے بیچارگ وتی وزارت ءَ یل داں، ایشی ءِ نان ورگ یلو بی، اے انچو مجنونانی پیما بیت، سجیں سال پہ گریوگ گوازینی، سخت جانی ءَ نم و پشکپ، دگہ سالے پدا حج ءِ سیزن بیت۔ پدا قافلہ تیار بیتاں، اے پدا شت گوشی، او قافلہ والے، من ءَ امبر ءَ پیسہ ہچ گون نے، من ءَ نہ برتاں گون۔ آیاں دی کہ اے و داغی مائی ببریں چونے کہ امبر مارا بھی منع بکا، بلے ایشی بزگی ءَ را کہ چارتے، گوشی مارا توری درستانا توری میلی، ما ترا بریں بریں۔ ہرچی مئے گوما بی مارا برداشت نہیں، ما تئی بزگی ءَ چاریں ما برداشت کت نہ کنیں، بریں عبدالرحیم ترا برے۔ گوشی بلے منا چو ظاہر ظہور مبرے، منارا وتی ہشترانی شپانک بکنے۔ ہر ودی کہ شما منزل کنے تاں ہشترے چارینگا من جنگل ءَ رواں۔ شریف اگر کہ شمارا چاری جنگل ءَ ونئے من ءَ در نگیجی۔ سبحان اللہ۔ چنانچہ عزیزان محترم، پدا ہما شوق و محبت توکا ای کہتے آخری منزلہ کہ رسی، حضور شریف وابا کہے کہ برو جلدی، عبدالرحیم پدا اتکا، برو کا یارا۔ گوشی واجہ نی چونیں نمونہ اتکا؟ گوشی نی ہشترانی شپانک۔ ادا اشانی توکا شوازی مکن، برو جنگل ءَ ہشترانی توکا شوازی۔ اے سیدھا وتی سپاہیگانی گوما کئیت، قافلہ والے نہ جست کنتے، گوشی ہاں شما ہمیشی؟ گوشی واجہ ما ہمیشی۔ گوشی شمے ہشتر مشتر کجا؟ چارینگا گوشتا کیا برتگا؟ گوشی شپانکا۔ کجی مرون چارانی؟ اے حیران بے کہ اشیا کیا حال دا۔ رو دی گوشی، آ عبدالرحیم تو پدا اتکے، من ترا نہ گوشتا کہ تو ای علاقے توکا منی گا اتک نہ کنے، تو پدا اتکے اور ای ڈول اتکے۔ واپس بے ادا چی۔ بیچارگیں عبدالرحیم سرا سکتا تاری۔ دپا چی حبر در نئے کہ ای چی اسرارے، منی گناہ چی ہے، منی میار چی ہے؟ بس گوشی ترا اجازت نہیں، من ترا رشتہ میار۔ ای رندا بھی ہمیں پیما تڑپان تڑپان گریوان واپس رو۔ ای سالا بھی سخت جانی بھی گوازینی وتیگا، سیمی سال پدا حج۔ بلے نی پیشے تاک ہچ پش نہ کپتا۔ پدا قافلہ کہ تیار بیاں، ای کئے گوشی کہ منا نہ برت گوں۔ چارنتے گوشی، نی سیمی برا بارے نی مئے گوما گڑا چون بے؟ بلے بریں ترا بریں۔ گوشی، بلے منا چش بکنے، بلاہیں پیتی اڈ بکنے۔ آخر حاجی وتی سامانا مزنیں مزنیں پیتی مان کنا زیرنتے۔ تو بلاہیں پیتی اڈ بکنے، کمو ساہ کشگے واسطہ سوراخ یک دو مانی بکنے، منا ہمیں پیتی تہا بکنے۔ اور ہر ودی منا را پیشاب پاخانے ضرورت بی، من پیتی ءَ جناں، منا بکشتاں اگر خطرہ نہیں۔ اور پدا بند بکنے منا را۔ کسی جست کن، گوشی حاجیانی سامان۔ منی پیتی قبلہ را پچ مکنے تاں، منا مکشتاں۔ تا وقت تک کہ شما مدینہ شہر داخل نہ بے اور سبز گنبد ظاہر نہ بے۔ تاکہ من سرا بکشاں چو من سبز گنبد بگنداں۔ پیتی شڈ کو مانش کو توکا ہمراہش کو۔ اشتری سرا لڈتش۔ اشاں درستانا سک رحم اور بزگ بی اشی سرا۔ وقتے کہ آخری منزلہ کایاں رساں، گوشی بس باندا نی ما سرحد توکا داخل بے مدینہ منورہ گا، شپا وابا حضور کیت۔ برو شریف، جلدی برو، جلدی کہ بالکل نی رستگاں۔ کمو کہ تو لیٹ بہ بے، بزاں پترتگاں توکا۔ عبدالرحیم پدا اتکا۔ گوشی، واجہ ہنی چون اتکا؟ گوشی، پیٹی ءِ توکا۔ نی ایشی ءَ وت بستگ بی۔ گوشی، واجہ، من وتی حکم ءِ تعمیل کنگ ءَ تیار آں، حاضر آں۔ بلے ایشی ءِ حالت ءَ من گنداں، اے تئی شیدا و دیوانے، اے دنیا تئی سلام ءَ کئیت، ایشی ءِ سرا تو پرچے ناراض ئے نئیلی؟ نی جست کنت اے واجہ ءَ را کہ آخر ایشی ءِ گناہ چی انت، تو ناراض ئے پرچے کہ دنیا تئی سلام ءَ کئیت تو کس ءَ منع نہ کن ئے، ایشی ءَ سیمی رندے تو منع کن ئے۔ منا وت بزگ بیتے، لیکن من مجبور آں تئی حکم ءِ تعمیل کناں۔ حضور ءَ فرمان کو کہ ما بہ ایشی ءِ ناراضی ءَ ایشی ءَ را واپس نہ کنگ ءَ آں۔ من ایشی ءَ چہ ناراض نہ آں۔ حقیقت اش انت کہ منا اے ہنچو دوست بی، منا ہنچو دوست بی کہ وقتے کہ اے منی شہر ءِ توکا ایشی ءِ قدم اگر بکپن توکا بیت، من قبر ءِ توکا آرام گپت نہ کناں۔ من وتی قبر ءِ توکا آرام گپت نہ کناں، منی دل گوشی پادا ایشی استقبال ءَ برو۔ گڑا منی چہ قبرا چہ پادایا گوشی دیما روگا چہ، گڑا بہتر ہمشی کہ عبدالرحیم مئے۔ تو من چتو پاد بیاں پردہ ءَ چہ؟ نی آئی گو شریں واجہ۔ شو۔ شو گوشی کہ ہاں، ایشاں دی کہ پیداگ شریف گوشی، ایشی ءَ را تار کئے داں، ٹیلیفون ایشی گوشیں، کئے ایشی ءَ را حال داں۔ بس ہمے منزل ءَ کہ ما رسیں، اے بھی رستہ۔ السلام علیکم، وعلیکم السلام۔ ہاں، ہاں، حاجی صاحبان شما پیداگ ئے؟ ہو واجہ۔ چی گونے شمارا؟ ہچ گونے، بس سامان۔ ہما دیوانہ گونے؟ گوشی، نا واجہ، کجا دیوانہ گونے؟ اے چی بسترے؟ گوشی، بسترے واجہ۔ آ چی؟ گوشی، پیتی۔ اے زنڈی پیتی چی مانے؟ واجہ، مئے سامان ہے۔ اچھا، سامان۔ ممنوعیں چیز نہ ہے نا؟ گوشی، نا۔ چاریں پچکا من چارا۔ پچکا چارا نہیں، مصیبت۔ گوشی، واجہ، چی خاص؟ گوشی، بلے پچ کنے من چارا، چارگا چی؟ قفلا کہ توار کو چابی آ، آئی وتی گوش ٹن کتاں کہ ہمیشی زاناں مدینہ رستہ، نی قفل پچ بیگے، نی من درکایاں پیغمبر روضہ زیارت کناں۔ آ بالکل بیچارگا چم پچ کتگا، تیار ہے کہ بل پیتی ڈکنا چست بی، مان چو پیغمبر روضہ چارا۔ ای پیتی ڈکنا کہ چست بی، بجائے روضہ چارگا گندی تے کہ شریف اوشتا۔ ایشی بیچارہ ہیدا سر کو۔ ارس رچگاں۔ گوشی، او شریف، پدا منی منع کنگا اتکے؟ گوشی، ہو، واپس برو۔ بلے شریف احترام گوں منی شما بکن۔ تو برو واپس، تو میا۔ گوشی، آخر منی قصور ءَ منا بگوش، یک برے من دگہ برے نیاں۔ گوشی، من ترا واپس نہ کنگا۔ اچھا، کئے منا واپس کنگے؟ تو پیداگے۔ گوشی، ہما واجہ ءِ گندگا تو روگا ئے، ہما واجہ گوشی کہ عبدالرحیم ءَ بگو میا۔ ہاں، منی واجہ گوشی، سر و چماں منا واجہ ءِ حکم قبول ہے۔ منی واجہ گوشی میا، سر و چماں منا قبول ہے۔ منی واجہ ءَ برو بگوش، منی جند و نہ، لیکن منی لاش ءَ وکل۔ ہمدا فریاد کن، درود والی فریاد کنتے۔ وصیت کن کہ منی جند ءَ مبرے، بلے منی روح کہ درکے، منی لاش ءَ ببرے، جنت ببرے۔ ہمدا تڑپی تڑپی ساہ درکیتے اور اشی لاش اور جنازہ کہ استے جنت البقیع رو دفن بیت۔ عزیزان محترم، عشق اور محبت یک ہنچیں چیزے کہ دومی طرف کہ استیں، آئی ءَ را بھی مجبور کنتے کہ تئی گوما محبت بکنتے۔ عاشقان رسول ءِ داستان عجیبیں داستان انت۔ تو ما ہر ودی کہ وتی تعلق ءَ را گوں رسول علیہ الصلوۃ والسلام ءِ گوما قائم بکنیں اور رسول ءِ ذریعہ چہ خدا تک وتی رشتہ ءَ را ما مضبوط بکنیں، انشاءاللہ مئے دنیا ءِ بھی آ مصیبت دور بیاں اور آخرت ءَ انشاءاللہ ما شما درست سر بلند بیں۔ عزیزان محترم، تو فرمائنیتے کہ لیلۃ القدر خیر من الف شہر، تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر سلام۔ ای شب قدر توکا اللہ تعالی فرمائنیتے کہ منی فرشتہ، فرشتیانی جماعت گوں روح الامین گوما، گوں حضرت جبریل گوما ایر کپی جالا۔ حضرت جبریل امین 70,000 فرشتیانی جماعت گوما مرچیگیں شپا زمین سر ایر کپی۔ اور تری تمام روح زمین گشت کنتے۔ فرشتیانی گوما، فرشتہ ہر لوگے توکا پتراں، ہر یک جاگہے توکا پتراں، ہر یک مقامے توکا پتراں، بشرطے کہ آ جاگہ توکا خدائے نافرمانی نہ بگے، معصیت اور گناہ کار نہ بگے۔ ہر لوگیا قرآن تلاوت بیگیں، ہر لوگیا کہ نماز وانگایاں، ہر لوگے توکا کہ اللہ اللہ کنگایاں، یا ہر اللہ لوگ مسیت توکا نشتگا خدا یاد کنگایاں، فرشتہ ہما مقام توکا رو رسنتیں اور درستانا سلام دیں۔ سلام دئیگا رند ہر یکے دستاں گراں مصافحہ کننتے۔ عزیز محترم، نشانی اشیں کہ مردم جان پٹ پاد کائنتے، مردم دل توکا رقت پیدا بیتے، مردم چم نمناک و ارسناک بینتے۔ اور اے سلسلہ کہ استے مغربا چہ بگر تا کہ بام در بئے، صبح صادق تک، تاکہ بام در بیتے سجیں شپا رونقیں آسمانا چہ فرشتیانی ایر کپگ و سر کپگ، نور شہم کنگیں ہر نیمگا چہ۔ بہرحال عزیزان محترم، اے سلسلہ ہی حتی مطلع الفجر، انچو کہ من عرض کو، طلوع فجر تک اے سلسلہ برابر جاری۔ نی اے ودی اے موقع چی فائدہ چست کنگے واسطہ چی مارا حکم دیگ بیتا؟ ہمیں حکم دیگ بیتا کہ اے ودی یوکا فرشتہ ایر نہ کپاں، بلکہ فرشتیانی گوما فرشتیانی رب کہ ہستیں، مئے گو شمئے رب کہ ہستیں، جبریل رب کہ ہستیں، تمام جہان پروردگار کہ ہستیں، آ ہم مرچی آسمانا چی ایر کپی، مئے مہمان بیتی۔ امروز شاہ شاہاں مہمان شدہ است مارا۔ اے امت محمداں، وتی قسمت سرا ناز بکنے کہ مرچیگیں شپا خدا مئے گو شمئے مہمان۔ امروز شاہ شاہاں مہمان شدہ است مارا، جبریل با ملائک، جبریل با ملائک دربان شدہ است مارا، جبریل با ملائک دربان شدہ است مارا۔ جبریل گوں فرشتیانی گوما مرچی دروازہ پانے اور اللہ رب العزت مہمانے۔ اللہ رب العزت کہ استے مارا چارگئیں، لیکن ما نہ گندیں وتی رب بارا۔ دنیا ءِ توکا ہنچیں نیک بختیں امت محمد ءِ موجودیں امتی کہ آ وتی چمانی گوما رب ءَ را گندنتیں، چماں بند کناں خدا ءَ گندنتیں۔ لیکن ما شمئے تہاراں چم کہ ما گناہاں چہ وتی چمانی سیاہی مئے دیما خراب بیتا اور ما وتی رب ءَ نہ گندیں۔ لیکن عزیزان محترم، تمنا نیکیں بدارتاں، اللہ رب العزت، اگر مرچی ما رب ءَ نہ گندیں، انشاءاللہ قیامت ءَ جنت ءَ وتی رب ءِ دیدار ءَ گندیں۔ اللہ مارا وتی جمال ءَ را نصیب کنتیں۔ منی اللہ کجائے تو، منی مولا کجائے تو، بیا کہ من ترا چاراں، منی اللہ کجائے تو۔ رگے جانا گوں نزدیکے نہ گنداں من ترا کوراں۔ رگے جانا گوں نزدیکے نہ گنداں من ترا کوراں۔ بیا کہ من ترا چاراں، منی اللہ کجائے تو۔ بیا کہ من ترا چاراں، منی اللہ کجائے تو۔ فراقا بے قراراں تئی، بگنداں جلوہارا تئی۔ فراقا بے قراراں تئی، بگنداں جلوہارا تئی۔ کہ من بیمار و لاچاراں، منی اللہ کجائے تو۔ دلی داراں کبابی من، سری داراں نثاری من۔ شپانی نیم من نالاں، منی اللہ کجائے تو۔ شپانی نیم من نالاں، منی اللہ کجائے تئی۔ بگنداں یک بری مولا اگر دیدار من تئیگا، بگنداں یک بری مولا اگر دیدار من تئیگا، کناں قربان وتی جانا منی اللہ کجائے تو، کناں قربان وتی جانا منی اللہ کجائے تو۔ شتنت روچ زندگانی ءِ، غمانی شادمانی ءِ۔ زندگانی ءِ روچ اگر خوشی ءِ بیتگاں بی گوستگاں، اگر غمانی بیتگاں بی گوستگاں۔ شتاں روچ زندگانی ءِ، غمانی شادمانی ءِ۔ بکاں رحمے منی حالا منی اللہ کجائے تو۔ نداراں توشگے گوں وت سوائے رحمتانی گت۔ نداراں توشگے گوں وت سوائے رحمتانی گت۔ بے افشاں رحمت ہوراں منی اللہ کجائے تو۔ من واعظ گنہگاراں بلے مشتاق دیداراں۔ من واعظ گنہگاراں بلے مشتاق دیداراں، کہ بی دیدار من گاراں منی اللہ کجائے تو، کہ بی دیدار من گاراں منی اللہ کجائے تو۔ صحابیاں جست کو یک روچی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مئے اللہ کہ ہستیں مارا چی دوریں کہ نزدیکیں، ما اگر وتی توارے بکنینے، وتی مرادے بلوٹینے، وتی مصیبتاں چہ نجات واسطہ آوازے بدیں، گڑا ما سکا توارے بجنیں کہ دوریں، آہستہ توارے بجنیں کہ نزدیکیں؟ اے جستش کہ کو تو اللہ تعالی قرآن پاک آیت نازل فرمائیں، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ۔ اے منی نبی صلی اللہ علیہ وسلم، منی بندہ ترا را جست کننتے کہ اللہ دوریں کہ نزدیک؟ تو بگوش کہ من نزدیک آں۔ چنچو نزدیک آں؟ فرمائنیتے کہ ما ہمینچو نزدیک آں کہ تئی گردن ءِ شہرگ تئی گوما چو نزدیک نہیں کہ چو من نزدیک آں۔ اور تو دل ءِ توکا وسوسے خیال تئی پیدا بیتے منی زاناں۔ اور فرمائنیتے کہ تو منی گورا چی بلوٹ، من تئی دعا قبول کناں۔ تو بلوٹ، من تئی دعا قبول کناں۔ عزیز محترم، ہمیشہ ما شما خدایا را آواز داتا، مرچی خدا آواز دئیگیں۔ کجا منی گنہگاریں بندہ، کئے بخشش لوٹی من بخشگ ءِ واسطہ پیداگاں، کئے شدیکی رزق لوٹی من رزق دئیگا پیداگاں، کئے بیماری شفا لوٹی من شفا دئیگا پیداگاں، کجا مصیبت زدہ من مصیبتاں چی دور کنگ ءِ واسطہ پیداگاں، کجے منی بندہ بلوٹاں، مرچی من دئیگ ءِ واسطہ پیداگاں، منی دوئیں دست پچاں۔ عزیز محترم، مالک طرفا چی اعلان بی بی، شوم ہمائیں کہ ملوٹی، بدبخت ہمائیں کہ ملوٹی، رحمت آواز دئیگا کہ بلوٹ، مرچیگیں شپا دعا تیر بہ ہدف۔ انچو تیر نشانے لگیتے، ہمے پیما مرچیگیں شپ دعا اللہ بارگاہ مقبول ہے کہ خدا وت گوشی کہ چمن بلوٹ، من دئیگ واسطہ پیدا۔ عزیز محترم، درستیں مردم دعا مرچی شپ قبول بیا۔ درستیں مردمانی دعا و فریاداں اللہ قبول کنتے، بشرطے کہ سچیں دل گوما یبری توبہ بی۔ توبہ پرچے کہ حدیث توکا اتکا کہ اللہ درستاں نہ بخشیتیں، لیکن ہما مردم، چند مردم ہستاں کہ دانکہ آ وتی ہما گناہاں چی توبہ نہ کننتے، اللہ کسی آئی را معاف نہ کنت۔ یکے ہمائیں کہ مدمن خمر کہ آ شراب 24 گھنٹہ عادی بی بی، توبہ مکن چہ شراب ورگ۔ دومی ہما مردم کہ دل توکا کینگ اور بغض اور عداوت داروک بی بی وتی مسلمانی براتے واسطہ، کینگ داروک بی بی، مشاحن بی بی، اے ڈول دانکہ وتی کینگا را صاف نہ کن، وتی دلا را صاف نہ کنتے، اللہ فرمائنی تو دانکہ آئی گوما صلاح نہ کنے، منی گو تئی صلاح بھی نہ بی۔ سبحان اللہ۔ اور فرمائنی تے کہ تو سیمی ہما مردم کہ سئے روچا چہ زیادہ یکے گوما ناراض ایں، سلام کلام بند کتا، دانکہ آ آئی گوما وتی ناراضی نہ پروشی، اللہ فرمائنی منی تئی درمیان بھی سلام کلام نہ بی۔ اے سئیں چیزاں چہ یبری توبہ بکن عزیز محترم۔ نی کہ اے اللہ منا را بس، ما آئندہ نہ شراب وراں، نہ دل توکا کینگ داراں، نہ یکی گوں ما سہ روچا چی زیادہ ناراض بیاں، منا ببخش اے پروردگار، معاف بکن۔ نی اللہ طرفا رجوع بکن۔ اللہ تعالی فرمائنی کہ تو یک بچلے کائے، من یک دستے تی دیما کایاں، تو یک دستے کائے، من یک گوازے تی دیما کایاں، تو منی گوما قدم جنانا منی دیما بیا، من تی دیما دور کنانا کایاں۔ تو عزیز محترم، مرچیگیں شپ کہ استیں، زیادہ ہبر کنگے شپ نے، مرچیگیں شپ دعائے شپ، مرچیگیں شپ اللہ گورا لوٹگے شپ، مرچیگیں شپ اللہ گورا توبہ و استغفار و زاری شپ۔ انچو کہ شمارا معلومی کہ ہر سال ادا شمئے خدمتا دعا اہتمام گوما بی، اور پدا 5، 10 منٹ واسطہ، 15 منٹ واسطہ بتی صرف اے واسطہ بند کنگ بینتے کہ تاکہ کس کسی حالا سرپد مبی، بندہ وتی خدا گوما راز و نیاز بکنتے۔ آ وقتی وتی دل زنگانا گوں خدا گوما بریچتاں عزیزان محترم، اور اللہ تبارک و تعالی رحمت ہما وقتی سایہ کننتے مئے گوں شمئے سرا، نور شہم کننتے۔ لہذا عزیزان محترم، دعایا چہ پیسر یک برے با آواز بلند درود شریفا را بوانے۔ فقیر مالیں، فقیرانی کاریں وتی جولی ء پچ کنگ اور سخیانی کاریں داد و دہج دیگ۔ ما شما فقیریں اللہ ء دربار ء، جولی ء را پچ کنگیں، دستانا وتی کا پچ کنگیں، دعا لوٹگے واسطہ دستانا چست بکنیں، عاجزی ء گوما اللہ ء حضور ء دعا بلوٹیں۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، الدنيا والآخرة إلا قضيتها. يا من يرى ما في الضمير ويسمع، أنت المعد لكل ما يتوقع. اے اللہ، تو ہما ذات ئے کہ مئے دلانی حال ء زانوک ئے۔ اے اللہ، تو ہما ذات ئے کہ کساں جہلیں و برزیں ہبرانی اشکنوک ئے۔ خداوندا، مرچی ما تی رحمتانا آواز دئیگیں۔ يا من يرجى للشدائد كلها، يا من إليه المشتكى والمفزع۔ اے اللہ، تو ہما ذات ئے کہ وقتی ہر نیمگا چہ ما مصیبت و پریشانیانی توکا گرفتار بئیں، گڑا اے اللہ، مئے آخری سہارا تو ئے، ما تئی نیمگا کائیں، وتارا پناہ توکا کاریں۔ اے اللہ، ما وتی شکایت ء تئی نیمگا کاریں، ما وتی دیکی ء تئی گورا کاریں۔ خداوندا، مصیبتانی توکا سہارا دئیوک مارا تو ئے۔ يا من خزائن رزقه في أمر كن، امنن فإن الخير عندك أجمع۔ اے اللہ، رزق خزانہ ترا گونا، چابی تئی دستایا۔ اے اللہ، خزانہ رزق ترا گون بہ بی اور تئی نبی امت شدیک بہ بی۔ خداوندا، وتی نبی امت سرا رحم بکن۔ اے اللہ، اشانا تنگ دست و وار و بزگ مکن۔ خدایا، اشانا بہ عزت گوما روزی بدے۔ ما لي سوى فقري إليك وسيلة، فبالافتقار إليك فقري أدفع۔ اے اللہ، من محتاج آں، تو بے نیاز ئے۔ اور اے اللہ، منارا از تئی دروازگا چہ بغیر دگہ چارہ و سہارا بھی نیستیں۔ خداوندا، اگرچہ من سجہیں سالا پروردگار تئی دروازگ یلہ داتا بیتا، من ترا بے حال کتا بیتا، بلے منا تو بے حال مکن مولا۔ اے اللہ، من مرچی من شرمندہ آں خداوندا، پاداں گرانا گرانا تئی لوگ ءِ توکا اتکگوں خداوندا، پرچا کہ من زاناں کہ منارا ترا تئی دروازگا چہ بغیر دگہ جاگہ منی آپ سرد نہ با مولا۔ ما لی سوی قرعی لبابک حیلۃ، فلئن رددت فای باب اقرع۔ خداوندا منارا کافی سوچتا ما، کافی سمجھتا ما، اور من اے نتیجہ سرا در اتکا رستگوں کہ تئی ہمے دروازگ ءِ زلفی آرا بیایاں بجناں۔ تئی دروازگ ءِ زلفی آرا بجناں تاکہ تو رحمت ءِ دروازگا پچ بکنے۔ اے اللہ، اگر تو اے پروردگار وتی دروازگ ءِ رحمت پچ نہ کو، منارا واپس کو، گڑا تو وت جواب بدے، گڑا من کجا دروازگ ءِ زلفی آ بجناں؟ ومن الذی ادعو واہتف باسمہ ان کان فضلک عن فقیرک یمنع۔ اے اللہ، من کیارا توار بجناں؟ من کیا، کئی ناما بگراں آواز بدیاں؟ اے اللہ، سوائے ترا من کس نہ گنداں وتی واسطہ۔ اگر تو وتی فضل و کرما چہ منا چہ برو کہ منع بکنے، من و تباہ بیاں پروردگار۔ خداوندا، آ معاملہ تو منی گوما مکن کہ آئی لائق منا، منی گوما ہما معاملہ مئے گوما بکن کہ آئی لائق توئے۔ حاشا لجودک ان تقنط عاصیا، الفضل اجزل والمواہب اوسع۔ اے اللہ، تو ہنچیں سخی ئے کہ تو وتی سوالیانا کدی ناامید نہ کنے۔ ہنچیں سخی ئے تو اے پروردگار ذوالجلال کہ تو وتی سوالیانا کدی ناامید نہ کنے۔ خداوندا، ما ہرچند گنہگار و بدکار و بدعمل و بدکرداریں، لیکن آخر تئیگیں، تئی رسول ءِ امتیں۔ خداوندا، بہ ہمائی صدقے ءَ چہ مئے دعایانا قبول بکن۔ بادشاہاں جرم ما را درگذار، ما گنہگاریم و تو آمرزگار۔ اے اللہ، مئے جرمانا درگزر بکن۔ راستے کہ ما گناہگاریں، لیکن تو بخشوکے۔ تو نکوکاری و ما بد کردہیم، جرم بے اندازہ بے حد کردہیم۔ سالہا در بند عصیاں گشتہیم، آخر از کردہ پشیمان گشتہیم۔ روز و شب اندر معاصی بودہیم، غافل از امر و نواہی بودہیم۔ برتر آمد بندہ بگریختا۔ خدایا، ما تئی غلام سالے تک چہ تئی دروازگا چہ تتکا بیتگیں۔ انی ما پدا آتکگیں تئی دروازگے دپا۔ پشیمانیں، شرمندہ ایں، معافی لوٹگا آتکگیں۔ بخشش امید واسطہ آتکگیں خدایا۔ بہر الطاف تو بے پایاں بود، ناامید از رحمتت شیطان بود۔ چی لوٹیں ما ترا چہ اے اللہ؟ چشم تارم از گناہ پاکم کنی۔ اے اللہ، ما ہچ نہ لوٹیں، ہمے لوٹیں خدایا مئے ہمے گناہ سیاہی ءَ شود صاف بکن۔ چشم تارم از گناہ پاکم کنی، پیش از آن کاندر لحد خاکم کنی۔ اے اللہ، اے وھدی کہ تو مارا چہ دنیا ءَ چست کنے اور مئے جنازہ کوپگانی سرا بیت و رو پہ قبرستان، آ روچے آیگا چہ پیسر چہ مارا گناہ پاک بکن۔ اندر آن دم کز بدن جانم بری، اندر آن دم کز بدن جانم بری، از جہاں با نور ایمانم بری۔ اے اللہ، اے پروردگار ذوالجلال، خداوندا، ما اے دست تئی دیمگا دراج کتگاں، اشاں خالی واپس مکن۔ خدایا، ما شرمندہ ایں۔ خدایا، ما ندامت عرق ریچگے، ما ہیدا مارا سر کتا شرمندگی آ چے۔ خداوندا، یک مزنیں امید زرتا ما تئی دربار آتکگے، مارا ناامید مکن مولا۔ پروردگار ذوالجلال، مزنیں سختیں منزل مئے دیما پیداگ انت۔ دنیا ءِ خواب غفلت ءِ توکا ما وتارا برباد کتا۔ اے اللہ، یک سکراتے پیداگیں، یک موتے پیداگیں، یک قبرے پیداگیں۔ خداوندا، سبک آسانش بکن مولا۔ الہ العالمین، وتی نبی و امت ءِ سرا رحم بکن اے اللہ۔ اے اللہ، مئے گناہانا معاف بکن، مئے غلطیانا معاف بکن۔ الہی، مئے خطایانا درگزر بکا۔ خداوندا، مارا مچار، وتی دریائے رحمتارا بچار۔ مارا مچار، وتی محبوبیں رسولارا بچار۔ ما ہرچند خوار و بدکار و بدعملیں، لیکن ہمائی امتیں، ہمائی صدقے آ چے مئے گناہانا معاف بکا۔ خداوندا، ہر ہما مردمے کہ مجلس توکا حاضریں، وتی لوگ اش یل داتگاں، جاگہ اش یل داتگاں، وتارا شریک مجلس اش کتا۔ خداوندا، اشانی درستانی جائزیں مرادانا پورا بکن۔ اے اللہ، تنگ دستانا خوشحال بکن، خوشحالانا دیندار بکن، بے روزگارانا روزگار حلال نصیب بکن، بیمارانا شفاء کاملہ نصیب بکن۔ اے اللہ، بے اولادانا صالحیں اولاد نصیب بکن۔ خداوندا، دانکہ ما زندگیں کتاب و سنت سرا عمل مارا توفیق بدے، اور وقتی کہ تو مارا چرے جہان آ چی چست کنے، بہ نور ایمان چست بکن۔ اے پروردگار ذوالجلال، مئے ملکارا آسمانی اور زمینی آفتاں چی محفوظ بدار۔ ہر قسم وباہاں چی، بیماریاں چی ملک مردمانی حفاظت بکن۔ پروردگار ذوالجلال، اگرچہ مئے عمل، اے اللہ، مئے عمل اے قابل نہ کہ ما چشیں دعا بکنیں، لیکن اے اللہ، تئی رحمت مارا دلیر کتا۔ خداوندا، تو وتی رحمت صدقہ اے اللہ، مئے دعایانا قبول بکن۔ اے اللہ، حضور محبت مئے دل توکا پیدا بکن۔ حضور عشق مارا نصیب بکن۔ اے اللہ، وتی عبادت شوق مارا نصیب بکن۔ اے اللہ، ہما مسلمان کہ اے ماہ رمضان توکا تئی عبادت و بندگی اش کتا، اشانی دل توکا ہنچی محبت پیدا بکن کہ تمامیں سالا ہمے عبادت اور بندگی ءَ را قائم بدارنت۔ اے اللہ، وتی عبادت شوق مارا نصیب بکن، ہر قسم معصیت اور گناہانی متعلقہ نفرت مئے دل توکا پیدا بکن۔ اے اللہ، ہر وقت مارا پنچ پنچ گانا نماز وانگ توفیق بدے۔ اے اللہ، مئے دلانی توکا الفت اور محبت پیدا بکن، کینگ و بغض و حسداں چہ مئے دلانا صاف بکن، یک دگری گوما الفت و دوستی مارا نصیب بکن۔ اے اللہ، اے پروردگار، اے الہ العالمین، الہ العالمین، کسارا تنگ دست مکن، کسارا خوار و بزگ مکن، کسارا کسی محتاج مکن۔ اے اللہ، ہر کسارا وتی لوگ توکا عزت رزق نصیب بکن۔ پروردگار، مئے اولادانا صالح اور نیک بکن۔ اے اللہ، مسلمانانی چکانا دیندار بکن۔ اے اللہ، نوجوانانا دین سپاہی بکن۔ اے اللہ، نوجوانانا محمد رسول اللہ دین سپاہی بکن۔ خداوندا، وتی محمد، وتی رسول دینارا تمام دینانی سرا غالب بکن۔ اے اللہ، اسلام را تمام دینانی سرا غالب بکن۔ اے اللہ، دشمنان اسلام ذلیل اور خوار بکن۔ اے اللہ، دشمنان اسلام را ہلاک و برباد بکن۔ اے اللہ، مسلمانانی دشمنان نیست و نابود بکن۔ پروردگار ذوالجلال، عالم اسلام توکا اتحاد اور اتفاق پیدا بکن۔ اے اللہ، مسلمانانی دشمن یہودیان تباہ و برباد بکن۔ پروردگار ذوالجلال، بیت المقدس را آزاد بکن۔ مسجد اقصی را آزاد بکن، مسلمانان کشمیر را آزادی نصیب بکن۔ اے پروردگار ذوالجلال، اے اللہ، مئے توکا جوہر ایمان را مضبوط بکن۔ اے اللہ، اے اللہ، اے پروردگار، الہ العالمین، ما وتی زندگانی توکا اسلام جھنڈے را ہمیشہ سر بلند بگندیں۔ پروردگار ذوالجلال، اے اللہ، اے اللہ، مارا چوشیں فتنہ اور آزمائشانی توکا گرفتار مکاں کہ آ فتنہ و آزمائش مئے ایمان واسطہ نقصان دہ بباں۔ خداوندا مارا ہر قسم آزمائشاں چہ محفوظ بدار۔ اے اللہ ما از تو عافیت سوال کنیں۔ اے اللہ ما چما مضبوطیں گوستگیں مسلماناں چہ نہیں کہ ما کہ استیں مصیبتانی توکا اور تکلیفانی توکا ما وتی ایمان حفاظت کت بکنے۔ مارا اے اللہ مصیبتانی توکا گرفتار مکاں۔ ما کمزوریں بندہ ایں، ما تئی کمزوریں بندہ ایں، مارا عافیت نصیب بکاں۔ مارا اے اللہ ہر قسم مصیبت و پریشانیاں چہ محفوظ بدار۔ الہ العالمین، اے رب جلیل، ہر مردمیا کہ اے عاجزا را درخواست دعا کتا، ہر نمونے دعا درخواست منا را کنگ بیتگاں۔ اے اللہ، اشانی درستانی مراد و تمنایانا پورا بکن، اشانی درستانی دعایانا قبول بکن۔ اے اللہ، مرچی تئی خزانہ لوٹ مار بیگے، مرچی تو وتی خزانہ را بہر کنگائے، مرچی تو وتی خزانہ را شنگ کنگائے۔ خداوندا وتی خزانہ ءَ چہ مارا ہم مالا مال بکن۔ اے اللہ، مارا محروم مکن، مارا بدنصیب مکن، مارا وتی خزانہ ءَ چہ محروم مکن۔ اے اللہ، وتی خزانہ ءَ چہ مارا ہم مالا مال بکن۔ الہ العالمین، اے رب جلیل، اے پروردگار ذوالجلال، اے اللہ، دیم منزل پیداگاں باز گرانیں منزل انت۔ اے اللہ، اے اللہ، موت یک انچیں منزلے کہ اے اللہ باز سختے، مئے ڈولیں اے اللہ انسان نزوریں، انسان ضعیفے، انسان یک دنتان کشگے برداشت کت نکاں۔ تمامیں بند اور بوگا چہ روح در کیتی، انسان چہ حال بیتے؟ خداوندا مئے سکراتا را آسان بکن۔ پروردگار ذوالجلال، ای وھدی کہ مئے روحا را تو کشے، پروردگار ذوالجلال مارا کلمہ وانگ توفیق بدے۔ اے اللہ، نور ایمان چراغ مئے سینہ توکا روشن بکن۔ پروردگار ذوالجلال، ای وھدی کہ مارا کوپگانی سرا مئے عزیز کننت و قبرستانا برنتیں۔ اے پروردگار ذوالجلال، ای قبر یک تہاریں جاگہے، قبر یک تنکیں جاگہے۔ خداوندا وتی مہربانیا چہ تہاریں قبرا روشن بکن، تنکیں قبرا را کشادہ بکن۔ الہ العالمین، اے رب جلیل، تمام وارث کہ ہستیں، ایر کنگا رند واپس بینتیں۔ تنہائیا قبرا توکا چماں کہ ما پچ کنیں، الہ العالمین، ما کسا را نگندیں۔ خداوندا منکر نکیر کاینتیں جست پرس کنگا۔ اے اللہ، مارا ہمت بدے کہ ما منکر نکیرانی سوالانی جواب دات بکنیں۔ اے اللہ، مارا قول ثابت نصیب بکن۔ اے پروردگار۔ آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الفقر وقنا عذاب الدين بحرمة جد الحسن والحسين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.